السلام علیکم ورحمۃ اللہ۔ شما چطور ئے؟ اللہ شما را وش و سلامت بکن، شما دل مراداں پورا بکن۔ آمین ثم آمین۔ من کرا یک نوجوانی ءَ جست کتگ ءَ، منا گوشتیں یک شبابی ءَ اے جنکے دوست بی و لوٹے آئی ءَ سانگ بکن، بلے جنک نہ منگائیں۔ گوشتیں اے بچکا وتی پت و مردم چنچو رندا راہ داتگاں و جنک قبول نہ کنگائیں، گڑا من چے بکناں؟ شما چے گوشے، چے بکن؟ ما ہمے جواب دا، من گو جنک مستر وت انت، سانگ زورے نہیں، جنک بکنے یا کہ بچک بکنے، آ وتی مستر وت سانگا کیا اختیار کناں۔ و ما ہمے گو کہ دگہ جنکے بچاری، دگہ جاگہے سانگ بکنت، الحمدللہ شریں چوک و شریں جنک بازیں، دگہ جاگہے سانگ بکن۔ زانے من نوجوان چے گو، جنک خاطری لوٹی چے بکنتے؟ شما خیال بکنے، شما ذہنا چی کہ مستریں چیز؟ خودکشی؟ انا، خودکشی چنگ مستریں خبر۔ اے گوشتہ من جنکا لوٹاں سحر کناں، رواں ساحری کرا جنکا سحر کناں، پدا رندا توبہ کناں۔ ہل اے چیز جائزے؟ منا گوشی اگہ انا۔ سحر چہ خودکشی ءَ مستریں۔ ہو اگہ خودکشی بکن، ڈائریکٹ جہنم ءَ رو۔ لیکن اگہ سحر بکن، بزاں آئی ءَ کفر کتا و ابدی آباد گڑا جہنم ءَ بی۔ ما سحر ءِ موضوع انشاءاللہ دگہ روچے ہبر کناں، بلے مرچی لوٹاں ہمے موضوع ما کمو گیشتر ہبر بکناں۔ بچا لوٹی وتی دین ءَ ترک داں پہ جنکی خاطرا۔ گوشتہ من رندا توبہ کناں۔ ادا من لوٹاں یک قصہ ای ہمے واقعہ ذکر کناں۔ تاریخ کتاباں اتکا ای قصہ۔ لوٹی وتی قرآن سرا، اللہ تبارک و تعالی سرا، نبی صلی اللہ علیہ وسلم سرا کفر کنتیں پہ جنکی دوستی واسطہ۔ پیسرگیں وہدا یا نوجوانے بانگوی بیتا، مؤذنی۔ پیسرا شما زانے چے میکروفون، چے سماعہ و لاؤڈ نہ بیتا، شتگا منارہ سرا بانگ داتگے۔ شما زانے منارہ مسیت سک برزیں، برزا رو و جہل لوگ گڑا درو چو ظاہر باں۔ مردم ظاہر باں، لوگانی توکا، پسیلانی توکا وتی ظاہر باں۔ اے نوجوان اے روچے رو برزا بانگ دئیگا، شی چم یک لوگیا کپاں۔ اے لوگ توکا ڈولداریں جنکے موجود بی، گڑا اشی جنکے دوستی شی دل توکا بی۔ اے نوجوان اے روچے رو برزا بانگ دئیگا، شی چم یک لوگیا کپاں۔ اے لوگ توکا ڈولداریں جنکے موجود بی، گڑا اشی جنکے دوستی شی دل توکا بی۔ گڑا اے نوجوان ہمے لوگ مردمان کرا رو، ہمشی پتے و مردمان کرا کہ من لوٹاں شما جنکا سانگ بکناں۔ گڑا اشی پت و مردم گوشنتے کہ ما کرسچنی، مسلمان نہیں، مسلمان نہ باں۔ تو مسلمانی ئے، ما ترا وتی جنکا چطور سانگ دئیں؟ پہ یک شرطی ترا سانگ۔ گوشتے مئے شرط ہمشی، ما ترا سانگ دئیں، تو ہم مئے دینا داخل بی، وتی دینا مسلمانی یلہ کن، کرسچنی بی۔ اے گڑا گوشتے منا قبول دے۔ اشی دلا بلکہ ہمے کہ ہمے مئے نوجوان ڈولا گوشتے من سحر کناں، رندا پدا توبہ کناں۔ اے بلکہ گوشتے من سانگی کناں، رندا پدا مسلمان باں۔ اے گڑا مسلمانی یلو، اے گڑا کافر بی، وتی دینا یلو کن، کرسچنی بی۔ وہدے کہ کافر بی، آئی سانگ دیاں۔ نکاحیا چہ رند جنک روگا پیسر وتی جنین زن چی بی؟ جنین کرا داخل بئیگا پیسر وفات کن۔ یا اللہ، ہمے جنین واسطہ جنین بی نرسے و آخرت بی تباہ و برباد بیت۔ نبی صلی اللہ علیہ وسلم حدیث آتکہ، گوشتہ ہنچیں زمانگی کہ تو روچا گندے مرد مسلمانی، شپا کافر بی، یا شپا مسلمانی، صحبا گندے کافر بی۔ گوشتہ وتی دینا بہا کن دنیائی چیزی واسطہ۔ خیال بکنے ہمے قصہ، جنکی واسطہ وتی دین بہا کو، یا کہ مال واسطہ وتی دینا یلو کن۔ وصیت کناں ما وتارا و شمارا، دلان توکا اللہ دوستیا بکنے، رسول اللہ دوستیا، قرآن دوستیا، دنیا ہچ نہ کرزی۔